السلام علیکم یار، welcome back to another vlog. جیویں تساں ڄاݨدے ہو، میں تہاݙا اپݨا دوست معاذ حسین تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل معاذ حسین۔ امید ہے کہ سارے دوست بھرا ٹھیک ہوسن، اللہ پاک دے کرم نال تے تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ یار، اڄ دا ولاگ کرݨ پئے سٹارٹ، ٻہوں ہی مزیدار چینل ہے۔ جنہاں دوستاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال سبسکرائب کر گھنو تے گھنٹی آلا نشان تھپ لو مار۔ وے استاد شبیر ہوراں چھکیا، چھکیا، گاݙی کوں پاتی اللہ دا بندہ۔ ہاں، گھنٹی تھوڑا تلے کر۔ ایݙے گاݙی کوں پا ݙے، چالا کر، موڑ کڈھ، موڑ کڈھ، ٹھیک نہیں کر۔ استاد شبیر ہوراں گاݙی کوں پا ݙے، پتہ لڳے تے ساؤنڈ کڈھے۔ ہاں، اے ݙے۔ اڳلے دا ہی خیال کریں، متاں ݙو چاتی ڳیا۔ ڈرائیور تاں توں ٻہوں وݙا ہے نا۔ یار، تساں ݙیہدے پئے سو جیویں کہ گݙی لڳی کھڑی ہے، پریشان تے حیران ہوسو تے کمنٹ کرݨ والے ہوسو جو خیر ہے، ایں موسم کیا رہنا پئے، ایں موسم کوں رہنے پئے تل تے دیسی تل ہے، لہذا دیسی تل دا ایہو موسم ہوندے رہاوݨ دا۔ سامݨے گݙی جیڑھی لڳی کھڑی ہے، او اپݨی ہے تے باقی ایہا فارمی تل ہوندے، اوندا کوئی موسم کائنی۔ نال میݙے چاول دی کاشت ہے، آپ دی سارے، لہذا تہاکوں پتہ جیویں کہ اڄ کل جاب شاب وغیرہ ہن تاں کشے کائنا، لہذا میں آکھیا کاشتکاری وچ حصہ ملا گھناں۔ استاد شبیر ہوراں، تیݙی زندگی دی خیر ہووے۔ آ چھک کے رکھ گاݙی کوں، ہاں، اے ݙے۔ ہاں، اللہ دا بندہ کم کوں چھک کے رکھ، گھنٹے دا حساب ݙے، میݙا سڄو چیتا رلیا ٻیٹھے۔ ہاں، گاݙی کوں پا کے رکھ، مٹھا مٹھا ودیں۔ ہاں، کم ہی ترسلے والا تھیوے، کلٹی میں گھوپ کے رکھ ودا۔ ہاں، اللہ دا بندہ، ایݙی گاݙی ہے، 510 ہے روسی۔ ایکوں کیا تھیندا پئے؟ ہاں، گودا اے ݙے، لول ہے۔ اب اڳلے مڳلے دا خیال کریں گودا۔ باقی گاݙی کوں چھکیا میں ٻیٹھا تھیا۔ تیݙی زندگی دی خیر ہووے۔ میں اتھاں ٻیٹھا کیا کراں ٻیٹھا تہاݙے واسطے۔ ہاں، چھکی پٹی آ، چھکی پٹی آ۔ چاولاں دا دوستاں کوں ماحول ݙکھاواں چا۔ اے ݙیکھو، اے جیڑھا کنے ٻڈدا ودے۔ جیڑھا ٻہݨ والے ݙینہہ کوں کڑکدے ݙوپہر ہن، اساں ذلیل ہیں ٻہہ کے۔ جیڑھا چاولاں دا ہمت علی یار، داد ݙیوݨ چاہیدی۔ اڄ تک اتھے کیمرے دے کم چلا ڳئے، کم کرݨے، پگلا ٻیٹھی مار چلا۔ ہاں استاد، ݙو پگلے آ ڳئے۔ ہک ٹٻے نوں ݙیکھاں، ٹٻے پار پار۔ پٹ مارے۔ اچھے تے زوم کرو، تھوڑا جیہا مارا۔ مری نا۔ ہر طرح ساول ہی ساول۔ اتھاں ٹمپریچر ہے 20، 25 توں اتاں ہی کوئی نہیں دینا، زیادہ نہیں بیٹھے۔ وݙا سرسبز علاقہ ہے نا۔ ݙیکھو، ݙاڈھا ٻڈھا ہے نا۔ ݙاڈھا ٻڈھا ہے، بڑے سپیڈ نال۔ کہاں ٻیٹھے ڳئے؟ اماں، آئی فون 15 دا ہی اپݨا چسکا ہے، یقین کر۔ گاݙی والا صحیح صحیح نہیں کرݨا پیا کم۔ تے کیا مسئلہ ہے تیرے؟ چھکی پاتی اللہ، اللہ چھکی پاتی گاݙی اپݨی کھڑی ڈولا چلا۔ شوق سٹور والے۔ ساݙا گھنٹے والے صاحب استاد ہی ہولے ہولے گݙی کوں سٹی ہوئے۔ صحیح صحیح پھر کہنا آئیں پیا۔ ساݙا میں تاں جو ہاں مفتی آ گیا چلا۔ ہاں۔ صبح صبح دا ماحول ہے یار، سورج نکلدا پئے اپݨے پرجوش و خروش تے۔ موسم تے ماحول تساں سین چیک کر سڳدے۔ شاید اینجھا سین کݙاہیں کئی بندے تک ݙکھایا ہووے، ٻہوں گھٹ کیمرے دی اکھ اچ محفوظ تھی ویندے تے جتنا میں موبائل دی زومنگ کرنا نا، ٻہوں اے چندر آلی کار ہک شیپ بݨا کے گول، حالانکہ ایویں ݙیکھو تاں، ایویں ݙیکھو، ایں وی طرح روشنی آلی کار لڳدے۔ تے ویورز، ولاگ دا پئے کریندے اینڈ، ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ صبح the time ہے، ݙوجھا ݙیہاڑ ہے، کیوں نہ کہ اساں اتھاں ماحول وغیرہ وی ݙیہدے ہیں تے فجر نال واک کرݨ یا نہ تے میں دوستاں نال گپ شپ وی لا۔ اللہ حافظ۔